کیچ ءَ گوستگیں چار روچاں چہ لین ءِ بندش ءِ ہلاپ ءَ شاہی تمپ ءُ کوشکلات ءِ مہلوک ءَ زہرشانی درشان کنگ ءُ تربت ءَ فدا حسین شہید چوک ءِ سرا زہرشانی کنوکانی نعرہ جتگ ءُ ڈپٹی کمشنر کیچ ءِ لوگ ءِ دیما نندانک جتگ۔ چہ اے سبب ءَ ٹریفک ءِ رو آ اثرمند بوتگ ءُ اے درگت ءَ آہاں گوشتگ کہ ترندیں گرم ءَ کیچ ءِ مہلوک بے لینی ءِ سبب ءَ تکانسری ءِ آماچ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ زوت ءَ چہ زوت دمگ ءَ لین بحال کنگ بہ بیت ءُ دومی نیمگ ءَ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ محمد الیاس ءَ گوں رسانکدر ءَ تران کنان ءَ گوشتگ کہ ترندیں گوات ءُ ہورانی سبب ءَ مند، تمپ، دشت ءَ ہوار ضلع ءِ 59 ءَ چہ گیش لین ءِ کمبہ کپتگ اَنت۔ مئے گورا کمبہانی کمی ایں ءُ آئی ءِ اوورسیز ءِ لائٹ ٹاؤن ءِ لین ءِ بحالی ءِ ہاترا کمبہ جنگ بوتگ اَنت ءُ زوت لین بحال کنگ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔